میکوں پتھری دا درد پئے، میݙے وارث، اساں غریب آدمی، اسیں چا تے آئن دیرہ غازی خان دے وچ، پرائیویٹ تلاں پیسے کونجن، سرکاری ہسپتال دے وچ۔ اتھاں کنے جیڑھا نا انہیں آپریشن کیتے میݙا راتی رات۔ اوندے بعد جیڑھا نا، نہ میکوں، میݙے وارثیں کوں، مقصد ہے میݙا گردہ صحت مند ہا، نہ تاں گردہ فیل ہوندے، پہلے ڈاکٹر آہدن بھئی گردہ فیل ہے، گردہ چاوݨے، خراب ہے یا کچھ ہے وے۔ صرف میݙا پتھری دا معاملہ ہا، میݙا آپریشن کر گردہ کڈھ گھدے نے، نہ میݙے وارثیں کوں ݙسائے نے، نہ میکوں ݙسائے نے کوئی شے۔ اوندے بعد ٹھیک میں 15 ݙینہہ دے بعد میکوں گھر بھیجے نے، میکوں درد پئے ہوں پاسے دے وچ، میں الٹراساؤنڈ ونڄ کروائے اپݨا ڈاکٹر نوید قادر کولوں۔ تاں اوں میکوں آکھیے، بیٹا تیݙا گردہ صحت مند آ، تیں گردہ کیوں چوا گھدے؟ میں کہیا، میکوں تاں پتہ کوئی نہیں گردہ میݙا چاتا ڳیا یا نہیں چاتا ڳیا۔ اتھوں میں پریشان تھی، ایم اے صاحب دو آیاں، ڈپٹی کمشنر دو، کمشنر صاحب دو، وݙے دو آیاں، ہیلتھ کیئر پنجاب دا کمشنر ہے، اوں دو ڳیاں۔ ݙیڈھ، 3 سال، 2.5 سال تھی ویندے، میݙے کہیں کوئی ڳالھ میݙی کوئی نہیں سݨدا پیا۔ لہذا عمران خان کوں،